كما حضراتكم لمون كم تلمود صاوعتنا خبركم أبزي زترخوكم تكالات ميديان سمويا غازيتا نتن بشمين بشمود من نتن تقرأين زلن مسكانا تقرب بمقتصال لما عنتي نزي غازيتا ومجلسي بعد ما زجورنا له مخنيات بأوروه حدا أو وقت استفتر عبي أجندة له نسون وقتها معبالتات بحافش هذا ملكتني خون تي وانا أجندة تو بمداي منجست إثيوبيا ويدما بورد مرزا إثيوبيا زكلا قلوه ناي مرزا خلتشحن عصر تشمنتن زملكت أجندة له ذا أجندة زي زملكت تجارو بالسخفتا زرعي والله كم عدل زرعي وون الله مالتي سلازوز قدايزي كمود بزلنا مرجعي بحدن بخالين من قد وكاز جلسنا انتخنا جنب السروع والدباو مرجعي نحن جلس سلا زدلنا أو نقوله نجر لنا كاو قتيل دما أب استفلا ليو فلات جراي زلوا لعلو تمرارحن عبالاتن ودمنات النت تجراي زبط حم زلوا من جلتاع ما أسرتي وزترفع الله أو عبالاتنا نمرارحن نطرحون جنزي كنا عبز خونه يخون ودابة زلوا تجارون بسنكي زتفلي مرجعي أمن سبيلا وحطة تاتومن ونكي ترفع حاوس كازبت صح من جلتاع تسفى من إسي مقهم زود كاتكم إذا زغط صلوا الخناتات سلزلوا أو نقوله نجرون علنا أبزق النيات تي مريح ودب يزمل مرح ودبن تبزين ور من جدي تمرح خوين زلوا من قستن بب إبرز جوروهم وعلاتات نيرهم زحلفهم زتنتن وسانتات زتنتن ومتنتانتات زلوا مردي تجري زملكت نخلنا عفت سلطان سلزلوا نتجري زتصل سلازخونه بفولي مرآيو أقداسي يزخون مالتي زودكت زعنوات زي كافتو عفت سلطان زلوا بجلة وزع زلوا نايلوت دلاي ويد ما نيتقاوم دمبه ويد ما بحفشة ولودنا تنتي لنا نصوعه حيلي متأخر زي مخالون تعينت كيادون خدل لنا زبل زلنا رئيتو نمكفالي مالتي سلازم نمجمع زأكل كلهم كم تجنزوا كم تفلتوون على خلتشحن عصر تشمونتن بجزء بساعات مسرات بتلم مسرات برد مرزا إثيوبيا مرزا ملا إثيوبيا مرزا نمجبر ملوك مدلوات يودي إلى الله مس حالتات بوليتيكا ودما مس ودوات بوليتيكا تجرايون استفلاليو ركبات نيرهم مس كالوت نا إثيوبيا ودوات تحاوس مالتيو بفلاي مسناي تجراي ودبات زمل كدما حدا معلت طرح حدا ملو معلت زي كونه حدا فرق ما ناي فرق معلتي اخيبا غيرنا خمس نبرنا استفلالي مدرخات جلسنا ينا السو زملكت بانا زلنا جمجامن زمرصا زملكت حسابن نمكفالي قدامي نجر كوسد زلو الا نحنا نحاسو مجمريا تجراي مرصا ختجبر كم زلوا مرزا خنقاوم نخل حيل زي مخانا بسرون بمتكل طرح زي كونس ولا بدليت ترينا يوون لعلي زخونه يخون كلل لعلي زخونه يخون حزبي مرزا خجبر قديتها زخونه كبابن حزبن عبئي لنا تحتيتنا تجراي حزب تجراي زبحال كللن يزخون مالتي انت منتاي تجراي كم تخلاتنا نفلطو ما انت مسل رأس وسانه ولدوتات كبيد مسواتي واجان نخفلو زمتلو كبابي كلهم أما حوحات ولدو طرح زي كونس المنا حوحات ولدو بزنور ولدوتات كلهم ون عبز جبروهم تجادلوتاتن قالسن مسل رأس وسانة تجراي أحلف كان زي محابي بحيالات بمزرة كافتن تأخخ يوم حيلتات إذا حزبي كسكونون أيا زي ولو خطرفون زجبروهم زنور كلهم عينت متقعتتات ناي تجراي مسل رأس وسانة ممنتال إينير علامه أبو زي بلو ويا أيا زي بلو مالتون منجست زي بلو
ካብ 4 ኪሎ ዝወሃቦ ልኡኽ ዝቕበል ዝበልዎ ሰሚዑ ዝሃብዎ በሊዑ ዝነብር ዝተሰኮነ ህዝቢ ክኸውን ናይ ምግባር ክያዶታት ስለ ዝነበሩ ወለዶታት ትግራይ ድማ እዚ ኣሜን ኢሎም ስለ ዘይተቐበሉ ኣብ ዝተፈላለዩ ግዜያት እኹል ዝኾነ ልዕሊ እኹል ኢልካ ትገልጾ ትኽእል እውን መስዋዕት እናተኸፈለ መፅኡ እዩ ብኡ መሰረት እውን ብፍላይ ድሕሪ 83 ናይ ደርግ ስርዓት ብምስዓር ትግራይ ሙሉእ መሰል ርእሰ ውሳነ ኣዘረጋገፀት ክልል እያ ነይራ ዋላ ብክልል ብርኪ ይኹን ማለት እዩ ዝተጠለሙ ዕላማታት ዋላ እንተነበሩ ብናይ ባዕላ ወገናት ዝተጠለሙ ዕላማታት ዋላ እንተነበሩ ግን እቲ ስርዓት ብምድራይ ናይ ትግራይ ብውሕዱ ማለት እዩ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ዝመስረተ ቃልሲ ተገይሩ መሰል ርእሰ ውሳኑ ብውሕዱ ብሕገ መንግስቲ ዘረጋገፀ ህዝቢ እዩ ነይሩ ኣብ ተግባር ካልእ ጉዳይ ዋላ ትኾነ ሎሚ ብሕጊ ይኹን ብትካል ዋላ እውን ብተግባር ኣብ መሬት ብንሪኦም ኩነታት ብፍላይ ድሕሪ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ትዛዓበየ ናይ ህዝብታት መሰል ርእሰ ውሳነ ከረጋግፅ ዝኽእል ቤት ምኽሪ ዝበሃል ትካል ብምፍራስ ትግራይ መንግስቲ ኣልባ ኮይና ኣብ ጊዜያዊ ምምሕዳር ክትወድቕ ዝገበረ ኩነታት እዩ ተፈጢሩ ማለት እዩ ስለዚ ካብ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ንነዘ ዘሎ እንተርኢና ኣብ መላእ ኢትዮጵያ መሰል ርእሰ ውሳነ ዘይብሉ ብሕታዊ ህዝቢ ትግራይ ጥራሕ እዩ ማለት እዩ ብጉልበት ብኻሊእ ክምስከር ዝኽእል ክረጋገፅ ዝኽእል ነገር ክህሊ ይኽእል ኢልና ክንሓስብ ንኽእል ንኸውን ብፖለቲካዊ ሕጋዊ መንገዲ መሰል ርእሰ ውሳነ ናይ ምሕታት መሰሉ ዘይብሉ ዝተመንጠለ ህዝቢ ግን ህዝቢ ትግራይ ምክንያቱ ኩላትና ከም እንፈልጦ ኣብ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ዝተቐመጠ ዘይተገደበ መሰል ርእሰ ውሳነ ማለት ክሳብ ምግንፃል ዓስኻስካ ምዃን ዝፈቅድ መሰል ርእሰ ውሳነ ማለት እዚ ክግበር ተኾይኑ ግን እተን ክልላት ዝተመረፀ ቤት ምኽሪ ክህልወን ክኽእል ኣለዎ ዝተመረፀ መንግስቲ ክህልወን ኣለዎ ዝተመረፀ መንግስቲ ኣብ ዘይብሉ መሰል ርእሰ ውሳነ ክትሓትት ትኽእለሉ ትካል የለን ነቲ ብሄር ነቲ ህዝቢ ወኪሉ እዚ ክሓትት ዝኽእል ብሕጋዊ መንገዲ ስለ ዘየለ ተንሳፊፉ እዩ ዝፀንሕ ማለት እዩ ስለዚ ካብታ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ክሳብ ሎሚ ኣብ ዘሎ ግዜ ትግራይ እዚ ትካል ውሱ ስለ ዘይብላ መሰል ርእሰ ውሳነ ኣብ ሕጊ ተመንጢላ እያ ማለት እዩ ብፖለቲካ ተመንጢላ እያ ዘላ ማለት እዩ ብትካል እዚ ከረጋግፅ ዝኽእል ትካል ይብላን ማለት እዩ ስለዚ ድሕሪ ናይ ፕሪቶርያ ስምምዕነት እውን ኣብ 6 ወርሒ ወይ ድማ 1 ዓመት ውሽጢ እንተነዊሑ እውን ክሳብ 2 ዓመት መረፃ ክትገብር ዘገድድ ኩነታት ነይሩ ኣብቲ ስምምዕነት ዝተቐመጠ እዩ ኣብ ውሽጢ 1 ዓመት ወይ ድማ ካብኡ ሕልፍ ኢሉ እውን ኣብ ዝተኸኣለ ፍጥነት መረፃ ገይራ ናብ ዝተመረፀ መንግስቲ ክትሸግርን ሙሉእ መሰል ርእሰ ውሳነ ክትሕዝን ዝፈቅድ ዓንቀፅ ዘለዎ ስምምዕነት እዩ እንተኾነ ግን ብዝተፈላለዩ ምኽንያታት ካብ ውሽጢ ይኹን ካብ ደገ ብዘለዉ ምኽንያታት እቲ መረፃ ከይተገበረ ፀኒሑ እዩ ህዝቢ ትግራይ ድማ ብዘይካ ወካሊ መንግስቲ ብዘይካ መሰል ርእሰ ውሳነ ክሳብ ሎሚ ፀኒሑ እዩ ማለት እዩ ስለዚ ሎሚ ናይ መረፃ ጉዳይ ክመፅእ ከሎ ሕዚ እውን ብመትከል እውን ዝድገፍ እዩ ካብ መትከል ሓሊፉ ብድሌት እውን ትግራይ ልዕሊ ማንም መረፃ ዘድልያ ክልል እያ ህዝቢ ትግራይ ልዕሊ ማንም መረፃ ዘድልዮ ክልል እዩ መረፃ ክግበር ክካየድ ናይ ግድን እዩ ዝብል እቲ ናይ መጀመርያ ክንተኣማመነሉ ዘለና ጉዳይ ይብል ውድብ ናጽነት እንተኾነ ግን እዚ መረፃ እዚ ንምግባር ከምቲ ዓንተዎ ዝበልክዎ ድሕሪ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ኣብ ዝሓፀረ ግዜ ንምግባር ዘይተኸኣለሉ ምኽንያት ሓደ ክልተ ተባሂሉ ዝፍለጥ ምኽንያት እዩ እቶም ምኽንያታት ንሳቶም ፍታሕ ኣብ ዘይረኸብሉ ህዝቢ ተመዛቢሉ በብከንዱኡን ላስቲኩን ተደርብዮ ኣብ ዘለሉ ግዝኣት ሕገ መንግስታዊ ወሰን ናይ ትግራይ ኣብ ዘይተመለሰሉ ዘይሕጋዊ ምምሕዳራት በብቦትኡ ኣብ ዘለውሉ መረፃ ክንገብር ኢና ማለት መረፃ ብዝብል ሽም ካሊእ ትርጉም ካሊእ ድሌት ካሊእ ዕላማ ክህልዎ ዝኽእል እዩ ዝብል ስክፋት ክህልወና ዘገድድ ኩነታት ኣሎ ማለት እዩ ቀዳማይ ነገር በቲ ስምምዕነት መሰረት ኣብ ትግራይ ዘለዉ ዘይሕጋዊ ምምሕዳራት ክፈርሱ ነይርዎ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ብፍላይ ኣብ ካልኦት እውን ብፍላይ ወሰናወሰን ኤርትራ ዘለዉ ግዝኣታት ካብ ጫፍ ዲያቦ ክሳብ ጫፍ ዛላምበሳ ዘሎ ግዝኣት
أبتحتي وررتي زلو مريت الله حزبنا تمزابيلو كبابي أرحيقو يزلو جزء بسلام كأت زي خيل حزبي إذا حزب زي أبز تدرب يلو كين دخوينو كمرت كجدد أيبولون السبعلو ناي مرت أمثل زي كونس مسرتاوي ناي سبع أو مسلو متحاسي زخو كاب جزء باريركا مرت إلك اختجددو أي تخيل سلست مسرتاوي حطونا نحنا مرت أخنجبرينا هو يدلين نايو هو جن مرت أخنجبر كنتكل تخوينا سرعات كنتكل انت أخوينا اتوم كملوسو زقبوهم قدات كملوسو يقبا بمسرتاونت ناي بريتوريا سممعنت بملئنت كملس الله مالتي ام ناي بريتوريا سممعنت زلو عبيت زعباتات عبيت بوليتيكاو حطوتات ناي حزب تግራይ بفلاي مس ناي ግዛት ወሰን ተተሓሒዙ ከምኡውን ምስ ትራንዚሽናል ጀስቲስ ምስ ናይ ስግግር ፍትሒ ተተሓሒዙ ዘሎ ምስ ናይ ተመዛበልቲ ጉዳይ ተተሓሒዞም ዘሎ ክምለሱ ይግባእ ብውሕዱ ማለት እዩ ብውሕዱ ብድሕሪኡ ዘሎ ጉዳይ ክውጋዕ እንተ ኮይኑ ድማ ትግራይ ኣብ ፖስት ጀኖሳይድ ኮንቴክስት ዘላ ዓዲያ ጀኖሳይድ ዝተፈጸሙ ህዝቢ ኣይኮነን ዶ ጀኖሳይድ ዝኣክል ገበን ዝተፈጸሙ ከባቢ ታራ ግጭት ኣብ ዘለዎ ከባቢ እውን ድሕረ ግጭት ዝግበር መረፃ ካፍቲ ቅድመ ግጭት ኣብ ዘየለሉ ግዜ ኣብ ኖርማል ግዜ ዝግበር መረፃ ዝተፈለዩ ባህርያት ኣለዎ ስለዚህ ቅድመ ናይ መረፃ ምድላው ኣብ ትግራይ ተገይሩ ኢልና ይንኣምንን ይትረፉ ሞነቱ ዘለናሉ ኮንቴክስት ዝምጥን ግጭት ዝሸገርና ወይ ድማ ብጀኖሳይድ ዝሓለፍና ሕዝውን ኣብ ሰላሕታዊ ናይ ጽንተት ከይደ ዘለና ህዝቢ ምዃን ናይ ትረፍሞ ዋላ ኣፍቲ ስሩዕ ግዜ ኣብ መደበኛ ግዜ ኣብ ስሩዕ ማሕበረ ኢኮኖሚያዊ ምንቅስቃሳት ዝገብር ህዝቢ ዝግበር መረፃ ንዑ ዝምጥን ምድላው እውን ኣሎ ዝብል እምነት ኣይብልናን የለን ሓደ ናይ ኢሌክሽን ኢንፍራስትራክቸር ሙሉእ ንሙሉእ ዓንዩ ኣብ ትግራይ ኣብ መላእ ትግራይ ካብ ምዕራብ ትግራይ ጀሚሩ ክሳብ ደቡብ ትግራይ ዘሎ ከባቢታት ናይ ኢሌክሽን ኢንፍራስትራክቸር የለን እሱ ንምፅጋን እንደገና ዳግመ ህንፀት ንምግባር ዝተኸየደ ፃዕሪ እውን የለን ስለዚ ኢሌክሽን ኢንፍራስትራክቸር ኣብ ዘይብሉ ናይ ስግግር ፍትሒ ኣብ ዘይተመለሰሉ ተመዛበልትና ናብ መረፃ ጣቢኦምን መረፃ ክልሎምን ናብ ማሙቕ ቤቶም ኣብ ዘይተመለሰሉ ዘይስሩዓን ዘይሕጋውያን ምምሕዳራት ኣብ ዘይፈረስሉ ዝግበር ግዛት ተቆራሪስ እናሃለ ዝግበር መረፃ ሒዝዎ ዝመፅእ መዘዝ ዳእምበር ናይ ህዝቢ መሰል ዘረጋግፅ ኣይኮነን ስለዚ እዚኦም ክሕሰቡ ዝግብኦም ጉዳያት ስለዝኾኑ መንግስቲ ኢትዮጵያ بفتنة ناي بريتوريا سممعنت تفتصام بمقبار زي حقاوين سرعاتات بمفراس كاب ناي إثيوبيا سراويت وصع زلو كلهم عطقات حايلتات ديسارم بمقبار ويدما خاب تقراي كوص بمقبار ثم محداراتون بمفراس تمزابالاي تمليسو عفتي نخلو زحقوف جزياو من محدار تخيلكا بوبيلكا خصاص زقبو مرص عدا أمبر بزه زخيات زلو خيادو أيكونن كاله أبزي كمود بزل الناس كفتا أبز مرز أزي برد مرز إثيوبيا زك على خلو سلتي الله نابنت كبابيتات مرز أميكباري كأللو من أي كأللو من زبحالو كبابيتات بسماياوي حبرن بقأي حبرن فلينا يوم لنا زبل أبهلاتات بتدقاقامي نسمعنا زين عنا زفتر الناس كفات أب تقراي ويدمع منكستي 4 كيلو عبزت عايشو جزياو من محدار زمرحا تقراي ملوء نملوء قيح جيركا ام معراب تقراي زلو زي حقاوي كفرس زقبؤو من محدار سماياوي جيركا تزي حقاو سرعت بمرص حقاو النت نملباس زخيد زلو خيد يزبل سقات لنا ازي بهر مفراس مريت ممنزع حزب من مزبال سلازخونه ፍጹም ቅቡልነት ከህልዎ ኣይኽእልን ኣብ መቐለ ክግበር ዝኽእል መረፃ ኣይንቃወምን ኣብ መቐለ ክብል ከለኹ መቐለ ዘማእኽሎ መላእ ትግራይ ዝግበር መረፃ ተቃውሞ ይብልናል በቲ ዝኽየድ ዘሎ ካይዳ ግን እቶም ክፈርሱ ዝግብኦም ዘይስሩዕ ዘይሕጋውያን ምምሕዳራት ኣብ ትሕቲ ቁፅፅርን ፍቃድን ናይ ፌደራል መንግስቲ ስለዘለው ናታቶም ግሪን ጌርካ ኣብኡ መረፃ ካይድካ تخفرس زقبو سرعات
ሕጋውነት ምልባስ ስለዝኸውን እዙይ ፍጹም ካፍትና ፕሪቶሪያ ስምምዕነት እውን ወፃኢ ካፍትና ኢትዮጵያ ሕገ መንግስታዊ መስርሕ እውን ወፃኢ ብናይ ትግራይ ናሽናል ኢንተረስት ክንሪኦ ከለና ድማ ኣዝዩ ሓደገኛን ፍጹም ቅቡልነት ዘይብሉን ኣካይዳ እዩ ዝኸውን ማለት እዩ ስለዚ ንመረፃ ክንዳሎ መረፃ እውን ክንገብር እንተደኣ ኮይና ትግራይ ብምልኣት ክትረአን ብምልኣት ዘማእኸላ ምምሕዳር ክትከልን በቱ ምምሕዳር ሰቢሉት መረፃ ክሳሰን ይግባእ ኣብ ወርሒ ጉንበት ወይ ወርሒ ሰነ ዝብል ቅድመ ኩነት ምቕማጥ ኣገዳሲ ኣይኮነን ቶም ወሰንቲ ዝበሃሉ ናይ ህዝቢ ሕቶታት ካልኦት እዮም ቶም ዓበይቲ ናይ ብሔረ ትግራይ ሕቶታት ካልኦት እዮም ስለዚ ንሳቶም ክምለሱ ይግባእ ካብዚ ብተወሳኺ ጆኖሳይድ ዝተፈጸመና ህዝቢ ኢና ጆኖሳይድ ዝተፈጸሞ ህዝቢ ድማ ናብ መረፃ ቅድሚ ምሽጋር ናይ ትራውማ ሂሊንግ ስራሕቲ ክስርሑ ግድን እዩ ትግራይ ኣብ ፕሪቶሪያ ተኽሲ ጠጠው ናይ ምባል ስምምዕነት ደኣ ተሰማምዐት እምበር ምስ ኢትዮጵያ ዕርቂ ኣይፈጸመትን ምስ ኩሎም ትካላት ኢትዮጵያ ዝፈጸመቱ ዕርቂ የለን ትግራይ ወኪሉ ክዕረቕ ዝኽእል ዋላ ሓደ ትካል እውን የለን ቅቡልነት እሙንነት ሕጋውነት ዘለዎ ዋላ ሓደ ትካል የለን ኣብ ትግራይ እዚ የብዘየለሉ ዕርቀ ብዘይተፈጸመሉ ትማሊ ግፋ በለው እንዳበሉ ጀኖሳይድ ትግራይ ዝመርሑን ዘሳሲዩን ዝነበሩ ሓይልታት ፖለቲካ ምንም ከም ዘይተፈጸመ ሎሚ ህዝቢ በብከንዱ ኣብዚ ተደርበየሉ መጽኦም ምረጹና ዝብል ቅስቀሳ ክገብሩ ማለት ኣብ ልዕሊ ቁስሉ ጨው ምንስናስ ኣብ ልዕሊ ቁስሉ ግራጭ ምምላስ እዩ ዝኸውን ከምቲ ዝፍከር ዝበሃል ዝነበረ ዝተኣወጀ ኩናት ዝተኣወጀ ናይ ጽንተት ኩናት እንዲ ተፈጺሙ ኣብ ትግራይ እቶም ኣዋጅ ዝእውጁ ዝነበሩ ሓይልታት ሳይኮሎጂካሊ ነቲ ህዝቢ ከሰኩንዎ ዝኸድዎ ዝነበሩ ክያዶ ብመረፃ ሰበብ ንኽስኮን ዝበለፀ ጥጡሕ ባይታ ይረኽቡ ኣለዉ ማለት እዩ ሕውየት እዩ ዝደሊ እዚ ህዝቢ ክሕከም እዩ ዘለዎ ብስንባደ ዘሎ ህዝቢ እዩ ሕተታቱ ክምለሰሉ እዩ ዝግባእ እቶም ከምኡ ዝገበሩ ሓይልታት ፍትሒ ተረጋገፀን ይቕሬታ ኣይተሓተተን ዕርቀ ይተፈፀመን እዚ ኩሉ ብዘየለሉ ካሕሳብ እውን ኣይተገበረን ኣብ ዝኾነ ይኹን ናይ ኢትዮጵያ ትካል ህዝቢ ትግራይ የለን ከምቲ ዝበልክዎ እውን ወኪል የብላን ትግራይ بحزب ملوك قبولنا زلوا وكيل بلا ولا حقاو قبولنا زلوا وكيل بلا إزاي بزيللو بخل مدايك الرخلو جونوسايد بخالق من جدي زقتصل عينت أكايدا حدا جنبر عدل خونا يخلن أجا خونا يخلن سلازتهم مسرة أو حطات نقول نجديفكا ناي تكنيكاليتيس وقعي ناي بروسيجر ناي فورماليتي وقعي يزق برزلو مدلاول لنا مسنعتك كايدنا مرز عن جبرينا تمزاولا يبكين ده خوين خمرت إيو كنا مشاچ يلوينا زبحالو كالدتات نمرز عزاي كنا نايهزب مسل نمرجعات عزاي كنا تهزب زبا أسا كينكا تسفخس إن مجبارن مدعخن يزخو هزب مدعخ سلازخونا زي قبول النت كهلو يخل زي قبول النت يقولون مالك مرز قبول النت يقولون يكوننا نبلزلنا مرز عن جبر ندلينا لعلم علمنا نحنا يندلونا نبلزلنا لعلمان من إثيوبيا حزبي لعلمان من إثيوبيا خلل تجرأي مرز عزبليه مرز أحد جبرت خوينا كمالو أزقبهم كرم خونتات جن كمالو اللهم نام مرز عن هالشكل إذا مرز عزي أوش تنازله حمق بفلاي دمه أتمرح والدنيا زبلن أتتمرح من قستن كابنو بروتع تمرح خوين زلوا من قستن زي خدوه زمرز عزمل كات خدوه كيارو بملؤ زي نورن ملؤ قبول النت زي ولون فتسي مقبول النت زي ولون مسنا حدا ودم نحق فلوت وترى حتى حسكا عصا تجراي أبكرت التعليل كان حدا حيلي زخسر حيلي أشكيمك مرأي أزي حلف النت زقودلو زي نورك كايداي زمرز عزي كم national interest تجيرو خرّاز قبوي لعلم منجست متكال national interest كله يخل بهراوي منجست متكال تزعبي بهراو روحة منجست السيو خالوت روحات كلهم كفت سمم زخل منجست متكال زجبر مرزع مسنا حدا وجلة حجاو النت متحز أزي حلف النت زبودلي حجاو النت زي تمليس اللي مرزع يجبر نزبل فخر
موزيدما مس ملأته بهر منم زرخم نجار زيول ولا حنت زرخم نجار زيول كالوت صوتات كصوت زكالو العدل إنها بهر ذا أكل كم قرص بالناق قراريس كان حدا بجلة نمبركات زجبر كيدي عزيم حمامن مدن قصني صوت بزز الله حيل زجورو زخورو أكايدا كوجز زجبوه كل حيل تجراي كوجز زجبوه أب تجراي مرز أخنا وحن تقولوا بمخنيات نحو واحد حجاونت زي كونس بمخنيات أتوم زلعلنا يوم بهرا وربحاتنا أجنداتنا نقاون زخر كنا ناوح دليت يبلنا كجبر الله نخجبر كمالو زجبوهم نجارات الله ناي بهر زعباتات يوم ساتو ناي حدا وجله وين حدا ود بيكون من أنت بهر زخون يكون ود خاص ميخل كتف يخل من أنت ود بهر كتف إجنا يخل نبور يكونن حلف النتاوي تجباري لونين وسد كسابلا مون زمكم زي معينة زي حلف النتاو تجبارات يوم واجن نخفولنا متسيم مالت سلازي بمدى فيدرال منجستي نايتقرأ مرز حسب كله تنابر سزمت سقداي هو حد زبهال حيل انتخوينه ويتو هو حد زوننو إذا من محدار زبهال حيل انتخوينه إذا حيل زي دقاق من أجلسنا هنا مس حزب تقرأ منم عينة محبرة وعلي أيبلون حزب تقرأ زحاو وعلي مس حزب تقرأ استسمع مع وعلي يلا إذا من محدار زي وعلو مس فيدرال منجستي بعلو توعيلو زت عايشوا جزء من محدر يسمعيو أي يسمعيو كتعات نهزب خون أي خير كتعراريوس كفرسوس كتخلص بعلو يجيرو أبتقرأي مزخونة هزبي تمايتوز تخلو من قستيلا أبتقرأي مزخونة ناي بوليتيك حيلي تمايتوز تخلو من قستيلا ويجزء من محدر يلا بعلو زت عايشي ناي بعلو تعطيز خونس ناي حجاونتو ناي كالي قداي كم هزبي كم حيل بوليتيكا فلا ودبنا تنت كوينا خم ودب نقوله زلنا جن كساب لومي أرتقراي بهزب قبول النزلوا جزء محدار أيتدخلن يلا مثلني تمثلني دما نايز شومو علامة إذا ساسي قدمو زنبرة يكون حزز الله بسرو جزء محدار زبحال نتقراي زمتن من محدار يكونه قلتيفنا نمرت خن شجري زجبا زين خين جبر بدقن بوشتن تحابيرهم عدز حموس زلوا الصمتم حيل تاتسمي ناي أراد كلا حيلن أما قال زل حيلن سلز ناتاتهم عبسا ناب هزبي كمتس أي جبال هزبي تفلا لي ودابتات الله توم ودابتات ساتهم يزاروا الله كن مرت جبالنا جن تازنبر التقراي كتملس الله مرت أخن جبر لنا جن أفتو ناي مرت أخللنا خوينا ناي مرت سالسان شمونتن ناي مرت أكللات الله بتقراي كابزين تنستوسنا أب معرب تقراي إنزلوا ناي معرب تقراي هزب تمزاويله بكندا إزلوا نا كله لهم الله صلوا نا مرت أخللوا نا مرت أتابي أو زلوا زي حجاين حيلتات كفرس الله سفرت خوات الله وحس سلامن تتان كهل الله ناي سججر فتحيك كفتسم الله ناي سنباد حكمنا كايد كخل الله هزبك حولوا مس إثيوبيا عرق مرددا جبر الله عرق مرددا أن تهزبي بريفرندم زوسنو ناي مسا عدلو بزوحس من جدي كايد كخل الله إذا كل لبزي اللو نبقسلو عنجيت مملاسجن ما قد سألت نايتي أنتي خون كالي ترجمة يبلون بمرز عشم بخل حيل تاتزلو زشكتون عادة بنت زجورو يحيش سلازي بمتكل ندلو بدلت ندلو عينت مرز عيو بفتنة خون الله بكون النت قبلنا نتر إنايو نيكون النت قداي كلهم تمزل على القوم أي خيدون تإنفراستراكشر يلن تخالي كل نجار يتملسن منهم عينت قدمة مدلاو يلن بعلامة دما كم تعم توزجلت كوزا سكفنا نجار بجنرال تادس وردت مرح تجراي أي حجركا أم معراب تجراي زلوا من محدر حملواي وسماوي حبر جركا مرز أو كايدكا كاب تجراي جزءات ناي ممنتال ناي مقراس علامة زلوا إزبل سكف تاسل زلنا زي بأقوى بخردو يجبوهم حيلتات مالتي بملأت زما خلات تجراي تهلي بملأت دمانا مرز نشجر تبملأت زما خلان ولا زلنا دما حقافي
ጊዜያዊ ምምሕዳር ክትከለሎ ኣብ ትግራይ ማለት እዩ ስለ መረፃ ዝካበልኩ ኣብቲ ኣብ ዝቕንያት ዝነበረ ቶም ክልተ ሓይልታት ዝበልናዮ ሓደ እቲ ብሕጊ ቅቡልነት ዘይብሉ ፖለቲካሊ እውን ዝኸሰረ ኣብ መድረኽ ዓለም ተጸላኢ ዝኾነ ኣብዚ ከባቢ ናይ ስግኣት ናይ ረብሻ ሓይሊ ተገይሩ ዝሰኣል ዘሎ ህወሓት እየ ዝብል ዘሎ ጉጅለ ንሱ ዝመርሖ ንሱ ዝቆፃፀሮ ጊዜያዊ ምምሕዳርን ዝፈጥርዎም ፀገማት ኣለዉ ፈለማ ቀዲሙ ዝነበረ ጊዜያዊ ምምሕዳር ካብ ንቡር ወፃእ ብወታደራዊ ሓይሊ ብጠበንጃ ከፍርስዎ ከለዉ ቀፂሎም እውን ሓደ ጀነራል ፕሬዝዳንት ንክኸውን ክጉትጉቱ ከለዉ እቲ ሚሊተሪ ብጠበንጃ ተዓጂቡ መንግስትነት ክቆፃፀር ከሎ ዝሓዝዎም 4 ዝኾኑ ዓበይቲ ኣጀንዳታት ነይሮም እቲ ሓደ ናይ ትግራይ ምምሕዳራት ክሳብ ታሕቲ ዘለው ዞባ ወረዳ ከተማ ክሳብ ጣብያ ዘለው ሙሉእ ንሙሉእ ማህተም ምምንጣልን ምቁፅፃርን ዝብል ነይሩ ንሱ ቀልጢፎም ዝገበርዎ እዩ ቀልጢፎም ብህፁፅ ዘካይድዎ እዩ ቀፂሉ ዞባ ደቡብ ፍሉይ ኩነታት ስለ ዝነበረ እቲ ፍሉይ ኩነታት ናይ ዞባ ደቡብ ብፍሉይ ወፍሪ ብፍሉይ ስራሕ ብፍሉይ ጥንቃቐ ምቁፅፃር እዩ ነይሩ ንሱ እውን ገይሮምዎ ብዘይንቡር ከይዲ ብሰራዊት ተዓጅቦም ህዝቢ ኣፈራሪሖም ገይሮምዎ ተቆፃፂሮም እቲ ሳልሳይ ትካላት ትእምት ሙሉእ ንሙሉእ ምቁፅፃር እዩ ነይሩ እዚ እውን ገይሮምዎ ብዘይ ሕጋዊ መንገዲ ትእምት ተቆፃፂሮም ኣብ ካሊእ ውጥጥ ኣትዮም ኣለዉ ምስ ናይ ደገ ሓይሊ ምስ ናይ ኢትዮጵያ ሓይሊ ምስ ሕጊ ዝብልዎ ማለት እዩ ኣብ ካሊእ ውጥጥ ዋላ እንተእተዎም ግን ገይሮም ኣለዉ ናይ መወዳእታ ዝተረፈቶም ዋላ እኳ ብጊዜያውነት ኣደስኪሎም እንተፀንሑ እቲ ዝተጣየሸ ጊዜያዊ ቤት ምኽሪ ምፍራስ እዩ ነይሩ ታራብዒቲ እዚኣ ድማ ንዝሓለፉ 7 ወይ 8 ኣዋርሕ ምንም ስራሕ ከይሰርሕ እቲ ቤት ምኽሪ ኣደስኪሎም እዮም ፀኒሑ ብፍላይ ድማ ምስ ማሕበረሰብ ዓለም ተጀሚሩ ዝነበረ ርክብ ምስ ኤምባሲታት ምስ ዲፕሎማቲክ ሚሽን ብሓፈሻ ዝግበር ዝነበረ ርክብ ንምቁራፅ ነዊሕ ርሕቀት ተኸይዱ እቲ ቤት ምኽሪ ስርሑ ከይሰርሕ ኣደስኪሎምዎ ሎሚ ድማ ኣብ ዝቕንያት ኣብ ዝገበርዎ ኣኼባታት ሙሉእ ንሙሉእ ከፍርስዎ ወሲኖም ኣለዉ ተዛትዮም ኣለዉ ከም ፕሬዚዳንት ይሰርሕ ኣይነበረን ኣደስኪሎም እዮም ፀኒሖም ብዕሊ ከፍርስዎ ድማ ወሲኖም ተዛትዮም ተመኻኺሮም ወፂኦም ኣለዉ ስለዚ ኩሉ እቲ ዝደልይዎ ገይሮም ኣለዉ እዚ ጉጅለ ዘይቆፃፀሮ ዝኾነ ይኹን ትካል ኣብ ትግራይ ክህለ ይብሉን እዚ መርገፂ እዩ ሓዳሩ እውን ከይተረፈ ናይ ምቁፅፃር ባህጊ ዘለዎ ጉጅለ እዩ ብልምዓት ጉጅለስ ብኻሊእ ሰቢሉ ሕድሕድ ህይወት ሕድሕድ ምንቅስቃስ ተጋሩ ካብ ቁፅፅር ወፃእ ክኸውን ዘይደሊ መለኮታዊ ፓወር ዝሽከም ጉጅለ ብኡ ንባዕሉ ዝቃነየ ዓበይቲ ዓዲ ኣጥፊኡ ብልምዓት ጉጅለ ዝተከአ ሽማግለ ዓዲ ብልምዓት ጉጅለ ዝተከአ ከም ማሕበረሰብ በብኸባቢኡ ሕዛእቲ ከይተረፈ ዝወረረ ማሕበረሰባዊ ስራሕቲ ዘፍረሰ ኩሉ ፖለቲሳይዝ ተገይሩ ብናይቲ ውድብ ባህልን ዲስፕሊንን ጥራሕ ክጥመርን ሙሉእ ትግራይ ምእንተ ናይ ኢኮኖሚ ዳይናስቲኦም ምእንተ ናይ ኢኮኖሚ ኢምፓየሮም ዝሃነፅዎ ናይ ኢኮኖሚ ኢምፓየር ክውፈ ክብጀው ዝገብሩ ለካይዳ ኣጠንኪሮም ቀፂሎም ሎሚ ኩሉ ዝተቃወመ ዓዲ ገዲፉ ክወፅእ ሓያል ግፍኢት ይገብሩ ሓሳብ ዘዘልዕለ ኩሉ ኣብ ኣባላትና ኣብ ኣመራርሓና ዝፈፀምዎ ብዝቅንያት ይስማዕ ነይሩ እዩ ላዕለዎት ኣመራርሓ ተኣሲሮም እዮም ኣብ ሰለኽለኻ ብተለምዶ ማእኸላይ ኮሚቴ እንብሎ ናይ ውድብ ናፅነት ናይ ቤት ምኽሪ ናፅነት ኣባል ላዕለዋይ ኣመራርሓ ተኣሲሩ እዩ ናይ 14 መዓልቲ ሕቶ ሓቲቶምሉ ኣሎ ዝተኣሰረሉ ምክንያት ድማ መናእሰይቲ ውድብ ኢኻ እዩ ላይሰንስድ ተቃዋሚ ፈቃድ ዘለዎ ተቃዋሚ ክንቃወም ፈቃድ ዘለና ውዳበ ኢና ክንውድብ መናእሰይና ተወዲብና ውድብ ኮይና መናእሰይ ክንውድብ
موبيلايز كنجبر أنصار تسرعات سلامة وقالت كنجبرين أتودينا من أسي موداب زي السر تخوينو بقال عن الزارب لنا ببقات أرو خيد كاسبات مسكوان يكون نزادل ووخن ود بينا ووخن اللع علينا ووز وجله نسعرنا نصيق على سنة سرعات كنكيرينا نقالس زيب سلامة ومن قدي فقعد حزنا نقوري تطلعنا نقوري قداي من أسي ودي بكاتبه هيلو أمرار حناي بوليتيكا ود مأسار نبي وصدنا له تخيدي كاب أو قربتنا زنبرة نسقيه فزنبرنا كايدا خن تاي فوليوزي زت قوامن أجوا خمتفا ويمن إسي تسفاس إنو هات إنو خطف مقبر وي بديتات بعبيت عد خرجم مقبر كساع خندوزي زخد رحقات عد يجابر دخل قداي نجركن أمرار حا خمزي غير كامئسار أبالات مسكوان كتفقو عدم قريفهم كتفقو مقبار مجواي مسقاي تورتشر مقبار زيوم لمدلايا منا قطيلة ملو حلفهم جن موسى أدقس رجحيت كم زبال زخانو خلو عم قدال زقابرة ناي ودمنا تقنت عبال بمخانو نايكالي ودابة القعتاونا تفت سراويت بمقاوم سراويت هزباون بروفيشنال انتقال كخون بمقلاسو كم أجندا كم كسي نايونات عباليخا بزبل تقميتو بقلتي بزي منم مسقانا بديسبلين تباهيلو خاب سراويت استباررة عبزق النيات تريقون سمعوون زنواركم قداي تقادلاي تخليت سقاي ازي اميديا زوصاي اميديا زي وصو بزحات الله ببغزኦም ኮፍ ዝበሉ በዚ ምኽንያት ተባሪሮም አባላት ናይ ውድብ ናጽነት ዝወጸሉ ሎሚ አባላት ናይ ውድብ ናጽነት ስለዝኾኑ ጥራሕ ዘይኮነ ዝኾነ ይኹን ናይ ፕሮፌሽናሊዝም ሕቶ ወይ ናይ ብሄር ሕቶ ወይ ስለምንታይ ይጋደለለኹ ክፈልጠለኒ ዝብል ሕቶ ስለዘልዓሉ ጥራሕ ብዘይ ምንም ሞሳ ዝባረሩ ዘለዉ ተጋደልቲ ብዙሓት ስለዚህ እዚ ከይዱ አምንታይ ይብጽሐና खाሊእ ጉዳይ ግን ካብ ናይ ውድብ ልኡኽ ዘለዎም ወይ ናይ ውድብ አፊሌሽን ዘለዎም ተጋደልቲ ወፃ ካብ ምግዳል እውን ወፃ ሲቪል ህይወት ይመርሑ ዘለው መናእሰይ እውን بعصاون قللن ناسركا تورچر ناغبركا مقتال نريو نسمعو زلنا ጉዳይ ህዝብ ፍትሒ ተሓታትነት ዘይብሉ ዝጠፉ ሰባት አቤሎ ይልካይ ተሓተትን زموتو سباتو ون منقت يلو ما يتحتن بعلو طفي يبال ابزو بمقنا ام محبراو ميديا يملالس تريو ونبركم او كحا كمو عين الزغطمو سبلو تاثيرو تغريفو زموتا بعلو طفي تبهيلو ننو مردز تنغرا ازيوم توم زر راي زلو نا ميديا زوص زلو نا ميديا زي وص ازي بزح خمزي عينت تغبارات الله اب عديغرات حتى العلوم زتاثروا አባላት ሰራዊት አለው ክሳፈ ዘሎ ዝተአሰሩ ናይ 45 በብ ከባቢኡ ከምዚ ዓይነት ወጽዓን ጭቆናን ናለመድናዮ እንተደአ ኸይድና ኮይና ጽራሕ ንጎሆ ናብ ሕድሕድ ገዛ ምምጾ ይተርፎን ዝኸይዱ እዚ ኣብ ባዕልኻ ምስ በጽሐ ምእዋይ ትርጉሞ ይህልዎን ሓደ ናይ ሃይማኖት አቦ ኣብ أوروبا يمثلنا بجرماني ناين هتلر زي فتح وكايدا كقاوم بزي مخالو مجرشا زخونو انتزارب فلما انصارتهم سوشاليستاويان مصيوم ግን ስቂለ ምክንያቱ ሶሻሊስት ስለዘይ ኮንኩ ቀጽሎም አንጻርቶም ትሬድ ዩኒየኒስትስ መጽዮም ሽዑው ስቂለ ምክንያቱ ትሬድ ዩኒየኒስት ስለዘይ ኮንኩ ቀጽሎም አንጻር አይሁዳውያን መጽዮም ሽዑው ስቂለ ምክንያቱ አይሁድ ስለዘይ ኮንኩ አመወዳዕታ ናባዕለይ መጽዮም ዘን ብዛዕባ ይዛረብ ዋል ሓደ ሰብ አይረኸብኩን ይብል ስለ ሓደ ሰብ ስለዘይ ተዛረበ ናይ ሃይማኖት መዝነቱ ተጠቂሙ
أفتح قنت أطاوس سلا زي بلا أبعلو سلا زي بتصحو سلا زي تخلاخلا أمودة أتبعلو تبتصح ولا حد ذكاري رخلا تمساسالي أبحد حد نخصع زبتصح نتصبيو كونتات كون أي جبان بتقرأ زفتسم زولا نجار إلو ممهري سألنا نايك أربعي ناي إرترا لمدي أو قلنا زولا لمدي كاب إرترا زتأفو منأسي نقبل نتأنا قد زنبرنا هزبينا وضع هادمهم انتموتو منأسي كحتى تزخل كقال الزخل أمراتا يزخون حيد خلو هاتس إلو تتفق وين تقتل وين تأسر وين تساق وين تسكن سدت راح تدخل تصفو تعدل بزرخ بقطر عد قدي فيه واتس سلاز حزو وانت قراي كوينات توزلا تكمرت زخيل كفر زخيل تكوس حيلي تمن اسي تخو دادر زخيل تستمهار تخنقد زخيل لو تخمص زخبا يخيل زبها الحيلي تسفاس إنو قدي فيه وازخيد يتوددر زي كألا استسبكنا ويعد مزدفأ حمد عدي يدخل أني لنا عد زمن سلا عدي أخوينا زلا ناي عبيت الناس أو أنت عدت راح تخون الله مالت زي ما عددا أتوم تشوك أنتن رجزتن زخون سرعة المتكالي ذات زخون تقرأي كم إرتراهم كم إثيوبيا حتكون يدخل حدا بهري ستون بهري حتو تمساسالي كاب جاف كساعة محبئي مشقوط زبها النجرون يبلون أب كبابي أب قلنا ناخد شقوط يدخلنا بتقرأ تمساسال حتوي زول بهراو حتوي سبعة ومسال حتوي نايفتح حتوي حلفاتات كحتى تزخل زخون حيل زلولو زخون أكل زلولو عدي كنا يتخابزي حلف في لزقط مزلقن شقوانن كفل زي مخالي تشقون أكل تشقوان خوينو أو قن تشقوان خوينو أنصار تشقواني زغوس غوسل خونتات يزفتر زل ፖለቲካውን ሸቀጥ ኮይኑ መናበር ኮይኑ እዚ አካል ናይቲ ኣብ ስልጣን ዘሎ ጉጅለ ስራሕቲ ተንኮሊ ፋሕ ብትነቢልዎ ናይ ተቃውሞ ደንበ ትካላት ኩለን ተዘይ ተቆጻጽርዎን በቲንዎን ከእከብ ዘይከኣል ሓይሊ ነንባዕሉ ክናቆር ኣደዳ ጨቋን ይኸው ወይ አካል ተጨቋን ኮይኑ ኣብ ልዕሊ ተኸምኡ ዝበለ ጭቁን ይወፈር እዚ ከምዚ ዓይነት አካይዳ ንትወጻዕቲ ዘጣጥሕ ኮይኑ ኣብ ትግራይ ተስፋ ዘይብሉ ኽያዶታት ክንርኢ ንግደድ ኢና ዘለና ስለዚ ብኩل መዳይ ትግራይ ክትረአ ከላ ተስፋ ዘሰኣነላ ትግራይ ትኸውነላ እቲ መንእሰይ ሕተሎ ግን ዝተበተነ ሕቶ እዩ ዝተወደበ ይኮነን ካብዚ ሓሊፉ ናብ ናይ ሕድ ግጭት ከእቲ ዝኽእል ኩነታት ይዝፍጠር ዘሎ እዚ ክእለ ብሰላማዊ መንገዲ ክቕየር እንተዳ ኮይኑ ኩሉ ሓይሊ ክተኣኻኸብን ፍጹም ሰላማዊ ዝኾነ ሰልፊ ክገብርን ይግባእ ኣብ መቐለ ማለት ኣብ መቐለ ሰላማዊ ሰልፊ ክግበር ይግባእ ኩሉ ሓይሊ ክእከብ ሰላማዊ ሰልፊ ክገብር ሓንትን ልኡኽቶ መላእ ትግራይ ናተይ ዝብሎ زأمنه حقا في جزاء من محدار متكالي بس سرعة زي بالكايو مدردار زكال بس سرعة زي بالكايو دبلوماسي مسرح زكال بس سرعة زي بالكايو بريتوريا زفتسل بس سرعة زي بالكايو كلهم ربحاتك الترقاقصن مزاي خون بتدلو هزم خوسن زقبروا له سرعة زتكال سلازم تصاوعيت دياسبورا أوش تعدن زلهم تأكيدنا سرعة هولو تخن حتت نقدر اللخونات سلاز خنا قناوي متنتراخ متخان قديفنا أفتح حنتن قلب تخرج غيرنا سرعة كنكير سرعة كنتكل نال سلام أوقع السخناتي يجبا يبل سلاز سمع خمني يغني الله